تشابع شبرحة عدل الكاربس تقرب عقاب الصوارحة كم زي من الازدحام بدنوت يربل سكارها ولا زغابلو وقايا عبلو ناك مايكي دانو هارحة زبادتر وتكارلو فاحضر تتفانن بمعدد حلو ناقاكم نقرو تجاوزتك سلام زخبركن تخاتلتي إيرتريان ميديا نتورك خميكانيهم كم قصلتا نايتي أبز استفلالي تحسسات أب تاريخاوي محبراون فصاميتات تحسسات حيزنا لكم نمس لومون كم قصلتا ناتو أب حدا فليز بلا قرنع نحيزنا لكم مسينا زلنا إيرترا زحلفتو مسجدلات تاريخ أب تحت زخون يكون كنت مزخون يكون عالم المدارك تزركوا بتاريخ يكونن حزب إيرترا بينو أب بينو بمخان عسلة تصابعتي مس زريار صحيالاناتو سعيرو زتعوته حزبيو بدحر تناوح ناي 3 عامات مرير بلتا قالسي تعاويت دما نابلو لاونتن عاوتن هاجرنتن زفتره حزبن ودبني دما حزب إيرتران ودب حزباو غنبارن مالتي اب شحن 991 اب غنبت استفصمو بزحت محلفيا فصاميتات ناي تاريخ كاوناو بفليك تقوس زخلو انا حيزنا لكم مسينا زلنا ابز حلفه وان مس اتو جبر برهان تسفا ميكائيل حساب اجري تقادلاي ستيه موصعو نسلم تكبار بزبل تحسو اقرينا لكم نيرنا سفيح على دما كايدنالو لوم دما اتو جبر برهان تشعر خيبو حساب اجرخ ستيلو مبصعود ما زفصمو تقادلاي بقندو ناس شعز تقسلكم تقادلاي يتبارخ حتى جيرغيس انا نتملاقو بتاريخ كتعم باكل حزنا لكم مسينا دلنا كين وحالكم ناب تقادلاي يتبارخ حتى جيرغيس قبلكم تقادلاي يتبارخ حتى جيرغيس فلما نعدمينا خبيركا ابزم ركابكا بسم كلهم تخاتلتي نمسجن فلما دحراوي تخافل لنا نبتي وانا زعوانا خناتو يغني لي صادكون أبز مسخوم نعاي اتزفلطو اتزفلطو بعيني زمسكرو خقالت عدل سلازهابكمني بزاح مسكنكم أنا أبو رحي خلطة شحن 975 تسلفه مجمرتا خبطهم قد داموت ناي كفل ملكت زبهالو قداموت أبالي نيره أبون 3 عامات كم حلاف مدبر كوين سريعه أبشحن 978 ورحشو عدغا ناب تواقع سراويت تغيره كساب مزلاقن رابعي ورارن أب تواقع سراويت نيره بفرلاي أبز جزيزي 3 جزية توقيه تقدموا توقعتي أب عدي أقوب يانيرا نساقن بزوح حاسياس لزين ورا ده قرب وان حكمنا أبا هدية تمليسه أبو خلقو شن 970 شمونتن مزرع كوينو أبشحن 979 تهاريمه حكمنا خيده أبو خلقو بحكمنا خلقو مزرع تلعب مزرع قدم عزلقنا ربعان سبا خيدنا أو ربعان سبا دقنا خال أي مزلاق كوينو كيدنا أمي جرشا أب 7 أبنا عفاق قوام عردي غيرنا رابعي ورار ميازيا حاده شعام عالتي كبيت محرمت تهاريمه كابتو واقع سراويت القيسه أب السودان معقوب
سنكولان نحاد عمد كيره كابو ناب من قاح تمديبه كم حلافي أبيات نباب كساب شحن شعات ميتن 86 أقل قيله كابو ناب مسحت محتا كم أبالا سنة دايت بوردناي مسحت محتا كوينة كساب 87 قال أي قوائي أقل قيله كابو ناب تي مكيار ناي كفلتات لازدقبره هاقراو مرحا زبال قويمو أبوشتا هاقراو مرحا مسحيت ساقم تبال وقعاو لسان ناي تودب نيرا أبقى كم أبال السنة دايت قوينة أقل قيلة خصاب معالتنا صنت دهرنا صنت كابتون قداموت ني غازيتا حداث إيرترا جمرو حاد خوينه صراحي أب غازيتا حداث إيرترا كم ريبورترن ناي زينا إديترن كوينه تمديبه أب 9 كم وانا السنة دا أين أيتا غازيتا خوينه كساب كل تشح أقل قيلة دحريو ناب منستري فاينانس تغيره ننوح زبالة دارقا شدشت عامتا أبو أقل قيلة أبو تعنا إنا تقواد لسلس غدا قد يفايا خوفي لله مالتي أتو يتبارخ أبتا كيركس التاريكا أزينا وحين زرزراوني زينا يبعلو كورنا يبعلو من قدون زدليو أوقاتي خا نويح مزرام تخا لقن لومي أبتا وانا زعبانا ونزخونات بمغنيات كنيات ناتنتنا ونزرعلنا نتبي أبو وانا ناتنت أبتوعي وانا ناتنتون استفزمت فزامي أو أين خانو تكور كدنو يحجوهن أبو قدتهم سقاريقن كدمنا ميدا موصاها أو أمريكا خمس نبركاون يعلل مو كمي واصاها أو أمريكا مزيخا نميدا خصوص كمي نيرتو واصا أسكن تخاتاتلتنا بروكهون كم هاري لي غيده أمونغو هذا ناي إميغريشن سجما قاتي مني نعو أنت عايش مخجبر كم عراري نعدي تمليسه شعوقن أدي حميمة أب موت صنيحتني دحر غلطة سمون ممسعي أدي عارفة أدي كبيرة قاد هرجنا أمريكا زمن سيبلين نميدا إزغيتي له نميدا وزي زغوركم تخاتاتلتي أزيو أبز هاجر زلو تاريخات كاف حد زي السنة فولي في الصاميتات ناي تاريخي بزغنا دحر قال وان بصفحات نموصو مس نويح قد لاو تمكرون دحر بايتون نعلل قناتات نفتر نخون نحججن أبزا وانا زعبنا خوينا دلاينا كنملس أبزا حلفة سومن كم زقربنا لكم أنا إلو أتو قبر برهان تسفى ميكال تاز زخاتات لكم معلال مالتي بيوت انت اللي ناس ندما انت رئي نتن مجمريا غزي بعيني زريو تغادالاي حصاب اغرو كستي إلو أب 8 كلتن أب غزي شاد شاي ورار زاتوا مبصعة ناس ند كوينو بهيوت وانت ريفو ريون ناس ند نتبخرو تغادالاي مجمريا زرأي دما حصابنا اغرو ستي زبلنا بز حلف سمون نوعلو حصاب اغرو زستي تغادالاي يتبارك خفت غيرغشنا حيزنا لكم مسينا زلنا بقدميكم حجي كمين يراتا فتصامي كنبلوينا نحنا بوغنا نتغادالاي يتبارك خفت غيرغش دابا خوز دكا كمين برتا فتصامي كاب قالاتك تفتصامي حربي على 4
ግንቦት ፀላኢ ተሳዒሩ ንምዕራብ ገፁ ሃዲሙ ኣነ ካብ ወርሒ 291 ጀሚረ እቲ መጥቃዕቲ ክግበር ምዃኑ መደብ ስለ ዝነበረ ከም ጋዜጠኛ ኮይነ ነቲ ኩነታት ክከታተል ካብ ሳሕል ዞባ ደቡብ መፅአ ነይረ ሕጂ እቲ ኩናት ካብ ምቅርራቡ ጀሚረ ክሳብ ምውድኡ ኣብ ውሽጡ ነይረ እቲ ኩናት ሰንበት 19 ግንቦት ሰዓት 10 ልክዕ እዩ ተጀሚሩ ኣነ ብታ ግዜ እቲኣ ኣብ ደግራ መሬቶ ትበሃል ዓዲ መእዘዚ ናይቲ ግንባር ኣብቲ ግዜ እቲ ሕጂ ጀነራል ፊሊጶስን ኣማኒኤል ሃንጀማን እዮም ነይሮም ምስኦም እየ ነይረ ኣብታ ግዜ እቲኣ እታ ሰንበት መዓልቲ ካብ ኣእምሮየ ዘይወፅእ ከም ናይ ሸዓ መዓልቲ ፀጥታ ኣብ ሂወተይ ርአ ይፈልጥኒ እቲ ትፅቢት ዝፈጠሮ ድዩ ነይሩ ወላ ካልእ ሕጂ ናተይ ባዕላዊ እንታይ ሽም ክበኩም ኣይደልን ሽዑ ግን ሰዓት 10 ልክዕ እታ 0 ሰዓት ስለ ዝነበረት ንዓ ክንፅበ ግዲ ኮይኑ ፈፂምካ ድምፂ ዝበሃል ኣብ እዝና ይመፅእ እዩ ነይሩ ፀጥ ኢሉ ነይሩ ልክዕ ሰዓት 10 ክትከውን ከላ ብኩሉ ግንባራት ተኽሲ ኣብ ሓንቲ እዋን ረፋድ ሰዓት 10 ረፋድ ሕጂ ፀላኢ ከም ዝርዳእኒ ኣይተፀበዩን ሓደ ሰንበት እዩ ካልኣይ ሰዓት 10 እዩ መጥቃዕቲ ክጅመር ኢሉ ዝተፀበዩ ኣይመስለንን ከምኡ ስለ ዝኾነ እዩ ድማ ዝብል እቲ ግንባር ብሓንሳብ እዩ ሃዶሽዶሽ ኢሉ ሰንበት ምሸት ሶኒ ንግሆ ባንተ ዘይተጋግየ ንኣፈልባ ንድሕረና ጌርና ኣብ ሓንቲ ታባ ኢና ሓዲርና ሶሉስ ደቂ ኣምሓራ ኣቲና ሶሉስ ናብ ረቡዕ ዘውጋሕ ኣብቲ ሰሜን ናይ ደቂ ኣምሓራ ዘሎ ክብታ ሕጂ ናይ ቴሌኮሙኒኬሽን ዘሎ ኣብኡ ሓዲርና ፀላኢ ትዝበርታ ኩናት ኣብቲ ግዜ እቲ ብወገን ፀጋም ብጎልጎል ሓመስ እዩ ነይሩ ንሕና ብየማንና ነርና ካብ ዓላ ዝመፀ ሓደ ንሓገዝ ኢሉ ዝመፀ ክፍለ ሰራዊት ነይሩ ኣይፀንሐን እሱ ከዓ ህድሙ ቀፂሉ ኣብቲ ግዜ እቲ ኣነ ሬድዮ ስለ ዝነበረትኒ ሶሉስ መዓልቲ መንግስቱ ከም ዝሃደመ ፈሊጠ እቶም ጀነራላት ከዓ ነጊሮም እታ ዜና ካበያ መፅያ ኣብ ሰራዊት ኢትዮጵያ መፅያ ሊቀመንበሩ ሸሽተዋል ትብል ሬድዮ ናይ ርክብ ናይ ስታይ ነይሩኒ ሽዑ ከዓኒ ሬድዮ ኣብ ኣስመራ ዝነበረ ሬድዮ ከዓ ንሰላም ድልዋት ኢና ብሰላም ክንፈትሖ እለ ዝብል ዘረባታት ጀሚሩ ነይሩ ፈነወ ጀሚሩ ነይሩ ኣብታ ግዜ እቲኣ ግን መንግስቱ ሃዲሙ እቲ ብዚ ዝነበረ ኣዛዚ ጀነራል ሑሴን ኣሕመድ ዝበሃል ሄሊኮፕተር ገይሩ ንስዑድያ ከይዱ ኢሎ ይበሃል ኤኒዌይ ዓርቢ ኮይና ቁርብ ተቃውሞ ኣበይ ኣርእዩ ነይሩ ኣብዚ ጉዋ ዝበሃል ታባላ ገለ ዝብልዋ ታባላ ኣብኣ ተቃውሞ ኣርእዩ ንዓ ምስ ተደፍነ ግን ህድማ በቃ ጭሩ ደጉሉ ህድማ ኮይኑ ሰራዊት ሽዑ ንሕና ካብኡ ተበጊስና ዓርቢ ሰዓት 10 ፈርቃን 11 ኣቢልና ብሎኮስ መራእቲና ኣብኡ ጠጠው በሉ ኢሎምና ጠጠው ኢልና ምክንያቱ ሽዑ ተባበ ምክንያት እዩ እቲ ሰራዊት ይሃድም ስለ ዘሎ ኣብ መንጎ ዝተረፉ ወታደራት ቃፃ ገይሮም ተጋደልቲ ከይሃርሙ ስጋኣት ስለ ዘሎ ክሳብ ዝፃረስ ፀንሑ ኢሎምና ኣብታ
ريباس ديت بال نعهل في الكانتين يشتكوا جتالا أو كسب ساعات كل تنقلن كوفيلنا كابو تو مستبهله أنا ما يدعى وحيجكم وخيد ريمبر سبكم وخيد أب هيوتي ري فلتن أب حنقول لهم كحسوي كلا صلاة أنا حزب إرترا صلاة خيدون عرب كيديو عرب هذه بتي خالم والله بجند عزم صعب هذه قالوا والله أقرأ وصلنا عربي زاد مزلو صلاة حجي حزب خاري له خادم شعون عصمت مسيايلو عند أبسمرة أبجزاز ترف السب نيرون تيلوني أبدا يعمل زي أبدا يعمل زي كابتا بلوك كسمرة غودايف بلوكو غودايف ذا هجيرا وندا بود غير ما زلو كاو كساب شدة زنبرة نخدم بتصح دارجا كل 9 فرقة 3 ساعات وزيد بعلقنا حزبي أنا غلقنا حزب تحرز حزب سوق وليس مكة حدا أنت سئمك زي ساعة كويلي وزقاي كنت كيدا يتخلنها أنا خاخ نسرح نقول لنا هجي انت قرنا مش حدا خلاص كابتا مقدم وصع لنا كابتا مقدم وصع وصينا وشت نخيد تواهيلو هجي أنا علامة انتي نيرو راديو غازيت عن محازيو أسا أنا راناتين علامة راديو غازيت عن يدرك هو تراديو بيشالو زفنولو نعون تغازيت خاز انتايش مزغو زدالو ولو محازي أنا تينير علامة حجي حاتيتي أبتي تغا تشينا ماروما أبو خمزة تراديو فليتي ግን አቡስ መጻናኻ ህዝብ ኸው አመገድክ ከይት ከለኻ ሻሂ ገለ ምግቢ ሒዘን ብኽዳውንትኻ ወጢጠን ዘይበልዕኻ ዘይስተኻ እንዝብለኻ መሬትኩም ኣይላ መስያ ሽዑብቲ ጎደና ሓርነት ኣብቲ እስታይ ቀልቀል ከለኹ እንደ ጎደና ሓርነት ክንድዚ ዓይነት ህዝቢ يحزن انتظولوني دحراي كامنا كلني كامنا بمولو اسمراز دجز وصيز مثل كاله مغلص يقولون حنت نغبراي قالنا نسرحي قالنا غلي بلقا تحدث مكا تحدث تكا عللتالو غايلالو كل عينت نجر شو تراي بصبحيتو كان دا راديو أبي كم زلا فليت أصل زلخو نبقى خيد أبقى أحد وتهدر سرعات لبيسو تطويلو صنحني براتي بقولو حرمسي تقدر هاي مخاني فليتو راديو بابي أزرلايلو أبزي أزرلايلوني حر كم زفلتكو شالك كاديو كولونيل نيرو إريتراوي هو دحراي أب أجيب تمدي بوسرح نيرو دحرون دايك زيادة تسوي مسكيناي بحمام ولا بحمام تسوي زيادة راديو أركب كار لخيلو قدي فن خيلو سمي حسكا سمي حزيو تصفى مريم يشو شالك عادي كده تصفى مريم يشو دحريو أب أجيب رخبونيره دحرقنا تفيو دهاي تحدثكو تسوي لوني دحر ترديو سب غيرنا الله الجزء قدامي بار ناب غازيتا غيد إلى كابا غازيتا حجي بينيرا أبزي قبي زلو حجي تا يمانيتي هنصا أبا يانيرا نبا خيد لوص نبا خيد عند حسبكو حدا انت يبلني
أبتي أخيت كاسي حدا سبأي قلت مقبر له يبلني أنت تقعد حد صبوق نيرو لني كاسي علني ريكوردر علني ممرتو كابو قلت مقبر نيرو ممرتو كابو قلت مقبر له صبقت قلتني كيت كاسي ولا قد حاله يبلوهم بلوم يبلني حراينا ما ناخذ كله هيجي أبتا بانك وصحوا حدا سب مسيت أتبلني أبزي جنزب له 5 مليون زبصح ربع انتاي شمو بزي نايت صنادوق ايربورت بصحمو ايربورت وصح له ግን ድሮ ኤርፖርት ኣብ ትሕቲ ተኽሲ ናይ ህዝባዊ ሰራዊት ኣትዩሎ ስለዚ መሊሶሞ እዚኦም ኣብ ዘለዉ ከዓ ብምልኦም ኢትዮጵያውያን እዮም ኣነ ክሕልዎ ፀኒሐ ሕጂ ግን ተረከበኒ ብለኒ ኣነ ኣንታ ክገብሩ እሞ ገለ ወታደራት ኣምፂኢኻ ገለ ግበሮ ኣነ ለሓንቲ ክገብሮም ኣይክእልኒ ኢትዮጵያውያን እዮም ንብለካ ኣለኹ ኢሉኒ ሕጂ ገብረ ብርሃን ኢኹም ትብለካ እወ ዳሕራይ እሞ ድሓን ከይደ ሰብ ክደልሞ ሰባት ተረኸብኩ ሰራዊት ክነምፃሉ ይብሎ እሞ ሓንሳብ ዶ ክረኽበካ ብለኒ ሕራይ ይብሎ ሕጂ ሒዙኒ ይድይብ እስካላ ፀልማት እቲ እስካላ ፀልማት እዩ ሕጂ ኣነ ተጠራጢረ ሽጉጥ ኣምፃ ቢሎም እዚኣ ገይረ ንሱ ቅድመ እዩ ዘሎ ኣነ ድሕሪኦ እየ ዘለኹ እዚኣ ፍትሕ ኣቢለ እዚኣ ገይረ ሒዘያ ፀልማት እዩ ድሓር ኣብቲ ላዕሊ ምስ በፃሕና ኣብዚ እዩ ዘሎ እቲ ገንዘብ ኢሉኒ እዚኣ ገይሩ ከምኣ ኢሉኒ ኣነ ንዕኡ ርአ ግልብጥ ክብል ንሱ ድሮ ብሓንቲ ክፍልኣት እዩ ዋ እሞ ሕጂ ኣነ ሽጉጠይ ኣዳለየ ሽዑ ውፅእ ኢሉ እዚ شحانن انت شمون حيزو جاك هو دحر زقله خوراك انت قبري له غزي هابنن نعاقمت ابيلو ذكرني يماني تقرا عليها حاف ابيلو اباتو ابيلو ما يدا ابيلو قبل كا شو على سميده كنت حساب قرها سميده شو انت تكبر بلو انت تكبر على خبله مبصعة يفتصم يلني مبصعة هو مبصعة يفتصم سجوز قريبني دحار دحان كم زخونة فليته سيفي أنا تنزانيا هو أقراوي إلى تنزانيا دحراي اسمع سكيليه كم عينة مبصعة أنت انتهى عينة مبصعة مباصع يحاولوا غير الناس قبله أنا هجي كريوس كويني صلاحي زي وافريقيا يحكوا خب كقبر مخانو مساوجة هاب إيرترا زاتو أصوار بفتصم ازيل كختبلو زي تخيليو انا خا كله تصوار ريو نيره تصوار ريو املاخي صلي شو وغويتا صلال كنو ادحنو الى دحينو انت دعا تقادلت نسمراتيوم نتمجمر تازرخبكو تقادلاي اغرو حصيبه كسدي الى تمواصح حجي زي ما بصعازي اجره يقني اللي يزحويل كلمة بصعاسي كلمة بصعاسي قايل يجي شعو نعم لاقي صليسي ها انتاي كبل كم زلنس ايفلطني نيري طرح قلخ ما باصعهم زلني طرح يمسين يا مبصعازي مسياتنا انا عاد ما باصعيلني مركزيات هزانتا أزجر الزين فصامي تاريخيو
ተጋዳላይ ትባረኽ ኣብቲ ጊዮርጊስ ኣብቲ እዋንቲ ኩሉ ተጋዳላይ ብፍላይ ካብ ዕለት 19 ጉንበት ጀሚሩ ትመጥቃዕቲ ምስ ተጀመረ ኣብ ርሱን ምንቅስቃስ ዕረፍቲ ብዘይ ምንቅስቃስ እዩ ነይሩ ኣብዚ ሰዓት እዚ ኣብቲ ተጠቕሶ ዘለካ ዕለት ድማ ኣቶ ገብረ ብርሃን ተስፋይ ሚካኤል ሕፃብ የማኒት እግርኻ ክሰትን ከሎ እግርኻ ካብቲ ሕፀብሲ ክንደይ ጌርካ ነርካ ኣብቲ እዋንቲ ከይተሓፀብካ ሽዱሽተ ቀድሚኻ ተን ካብታ ኩናት ዝጀመረታ እየ ዝነግረካ ዘለኹ ካብታ ኩናት ዝጀመረታ ሰንበት ሰዓት 10 ክሳብ ቀዳም እዛ ዝረኽበኒ እግረይ ሕፃብ ጨኒና ኢና ነርና ወላ ለይቲ ኩሉ ኣብ ስራሕና ኣብ ምንቅስቃስን ኣብ ጓይላን ስለ ዝነበረ ኣጋጣሚ ከዓ ቤተሰብና ገዝኦምን ኣይንፈልጦምን ገሊኦም ገዛ ቀይሮም ኣብ ሓደ ገዛ እንዳ ቤተሰብ ምስኮትኩ ገዛ ቀይሮም ፀኒሖምኒ ዝፈልጦ የለን በቃ ኮለል ክትብለካ ትሓድር ሽዑ ዳርጋ ሕጂ ተን ኩናት ምስ ተጀመረት ክሳብታ እግረይ ዝተሓፅበትላ ግዜ እኳ እንተቆፂርካየን ካብ ሰንበት ክሳብ ቀዳም 7 መዓልቲ እዩ ነዚ ንኣስታት 7 መዓልቲ ከይተሓፅበ ዝቐኒ እግሪ ሞ ድማ ምስ ከርተት ላዕልን ታሕትን ምስ ረሃፁ ዝፀንሐ እግሪ ሓፂቡ ሕፃብ እግርካ ሰትዩ ኣቶ ገብረ ብርሃን ኣዝዩ ረዚን ፍጻሜ እዩ ተራ ነገር መስሎ ምናልባት ግን ኣቶ ገብረ ብርሃን ሽዑ ምስ ኸድኩ ንምሸቱ ቀዳም መዓልቲ ንምሸቱ ኮለል ክንብሉ ኢልና ደኺመ በቃ ጋሬስ መዛዛቢኒ ኣሕራይ ሓንቲ መኪና ቮልክስዋገን እያ በቃ እዚኣ ጠጠው ክብላ ኢለ ኣብ ፅርግያ እትየ ጠጠው ኣቢላ ክልተ ዓበይቲ ሰባት እዮም ነይሮም በጃኹም ደኺሞም ሞነ ብዚ ኣብፅሖም ዋና ኢሎም እቶም ሓደ ወፂኦም ካብ ቮልክስዋገን እያ እታ መኪና ወፂኦም ማዕፆ ከፊቶም ንሶም ንውሽጢ ኣትዮም ንዓይ ኣብ ቅድሚት ኣቐሚጦም ኣበይ ክነብፅሓካ ኢሎምኒ ኣበይ ከም ዘላ ይፈልጥ እየ ትፈልጥዋ እንትኾንኩም ከምዚ ዝበለት ሰበይቲ እብሎ ሓርቶም ሓደ ዋ እንታይም ኮንካ ይብለኒ ዋልሓው ቦያ ዋ ወይዘሮ ቅዱሳን ዋልሓው ቦኻ እወ ወዲ መን ኮንካ ነጊሮ እዮም ንዓበል ክነብፅሓካ ኢና ኢሎም ሒዞምን ኸይዶም ኣብቲ ካንቸሎ ቢብ ኣቢሎም ቃል እዛ መኪና ቢብ ኣቢሎማ ዛሕራይ ጓላ ወፅያ ጋሻ ሕዝናል ክንመፂና ወይዘሮ ቅዱሳን ጋሻ ሕዝናል ክንመፂና ይብልዋ ድሓን ምስ ገለመለ ኢላቶ ንሳኻ ወፅያ ዓባያ ዋልሓው ቦይ ዓባያ ዛሕራይ ወፅያ ርእይ ተበለጥ ኣነ ዕልልታ ጓሕጓሓቶ ከይዳ ንምንታይ ኢላ ሒዛቶ ኣይፈልጥን ዊስኪ ምፅያ ከፊታትሎም ኣነ ሽዑ ንሶም ይዕልሉ ኣነ ደቂሰ ስድራ ሽዕበይ ድዮም ነይሮም ናብ ጓልሓው ቦኻ ኣቲኻ ተጋዳላይ ትባረኽ ኣብቲ እዋንቲ ጓልሓው ቦይ ኣትየ ኣበይ ነይሮም ስድራኻ ሽዑ ወለደይ ሞይቶም እዮም ክልቲኦም ፀኒሑ ኩሎም ኣደይ ክስለፍ ከለኹ ድሕሪ 2 ዓመት ከዓ ቦይ ሞይቱ ሓፍተይ ነይራ ገዛ ኣይፈልጡን ተጋዳላይ ትባረኽ ኣብቲ ጊዮርጊስ ኣዝዩ ፍሉይ ዝኾነ ፍጻሜታት ናይ ታሪክና ንዕልል ዘለና እዛ ምስ ኣቶ ገብረ ብርሃን ተስፋይ ሚካኤል ዘራኸበትኩም ህሞት እሞ ድማ ሕፃብ እግርኻ ንክሰቲ ዝቐሰበካ እዋን ኣበየ ነይራቶ ቦታ ባንክ እዩ ነይሩ ኢሎም ናሽዑ ሕጂ እውን ከምዚ ሰምዖ ኣካል ናይ ባንክ እዩ እዛ ዳንኤል ፋስት ፉድ ትበሃል ዘላ ኣብታ ፊታ ዘላ ህንፃ እያ ዓብ ህንፃ እዩ ኣብኡ ነይሩ እቲ ፍጻሜ ሎሚ
نوح عمتات ملسلكا نزاف فصامي زيا الناخ الذكر تقدر يتبارخ تعند فصاميتات ناي تاريخ قجل خلو قد إرترا زي تنقر امبر زي تقبر يلن بلو بوتاتنا زي تقبر يلن كمون كابون لعلن زخونو فصاميتات مليو اي بربرنايون اي صحافنارلون اي سندنايون جنا بحجي تصبى زلو لو كله اذا فصامي زيا تبرهو ነገር እንተልዩ حررتا ناصنت حزب ኤርትራ كسع خندي مخاني اتبرالك ገብረ ብርሃን አጽዋር ከሐልፍሪዩ ሽዑ ተጋደልቲዮም ተራእየሞ እዚ አጽዋር እዚ ኣብ ዝባን ተጋደልቲ ይወድቕ ሰውራ ኤርትራስ ክህሉ ድዩ መስተሽዑ ዝነበረ ፕሮፓጋንዳ ናይ ደርጊ ሓንሳብን ሓዋኑ ክንድምሶም ኢና ዝበሃል ክህሉ ድዩ ኢሉ ይሽቁረር ነይሩ ኩሉ ህዝቢ ኤርትራ ከምኡ እዩ ነይሩ ይሽቁረር ነይሩ እዚ ጉዳይ እዚ ተሓሊፉስ ናጽነት ምስ መፀ ስምዒቱ ምቁጻር ሲኑ እዚ ናይ ኣስመራ ጥራሕ ዝብለካ ዘሎ ኣብ ፈቆዶ ክንሓልፍ ከለና ኣብ ፈቆዶ ቦታ ንረኽቦ ዝነበርና ሰባት ዘርእዩና ዝነበሩ ፍቅርን ሓልዮትን እዚ ኢልካ ክትገልጾ ይትኽእልና መግለፂ የብሉን ብስእሊ ጥራሕ بكاميرا بفيديو طرحها وتقولصو تخيل بقالات تقولصو يتخيلنا هاي قال بوغا كخرتي تقرصو نبركا نختقرص انت عينت دمصታት ወይ ፍጻሜታት ቅሪጻት ሆን ታናይ ድምጺ ቴፕ ሪከርደር ካፍቶ ዋንቲ ትስል ካልኦት እዮም ነይሮሞ ሰኸብቲ ናይ ድምጺ ካትግደስ ነርካሞ ቴፕ ካፍቶ ዋንቲ እንታይ ዓይነት ፍሉይ ሰነዳት ሆን ካብተ እንታይ ዲ መስሊኳ ቴፕ ድምጽ ከም ቪዲዮ ገላጽ ይኮናል ትጓይላ ይሁን ዝገልጸልካ ሕጂ ነዛ ፍጻሜ እዚኣ بتيب مليان تزغون وحدات قالت خاتمة تن كنزين جنزوا الله قبلنا تاني انتي يكون كان انتي سلمتي كم تقبل قال قبلون لسه خاطري فيديو تزغون كله تنقر يزريكا ስለዚህ ኣብ ቴፕ ሪኮርደር ዝቡዙሕ ሽዑ ኣብ ኩናት ነድህብ ስለ ዝነበርና እቲ ኩናት ተኽሲ ከመይ ከም ተጀመረ ሽዑ ኣነ ዛረብ ነይረ ሕጂ ሰዓት 10 ክጅመር እዩ ንፅበ ኣለና 10 ክጅመር ከሎ ልክዕ ተጀሚሩ ሽዑ ናብ ምፍራስ ናይ ተኣሽሙን ናብ ገለን ሓርኬትካ ከዓ ተረክቦ ኻ ነቲ ስታይ ምሳኻይ ተዞማ ፍጻሜ ሓስከል تتبسي أي تهزون خمسة تركبوا أغاني ذا تاريخاوي تعلت زي أتو قبر برهان حساب قرخاستي يلا صباحنا صنت معلتي أزي فلي تذكرات از نبر أواناتي تي رسنت ناي سمعتات ناي فانتازيا وحاجوس ناي زبير ترى زي زحلو لوز نبري برسنا زقصلو لوز نبري زي هذا كورنا أخوي نبوتو نهلو قال كابتن مجمريا راديو سمرا ناي درك زنبرت زري أخايها أتي غازيتا زسانا دا ألوز نبرون ري أخايمو كم يصنع كاشو بخميس انتي فلوي نجر تعذيب كا فلا بتاع راديو سمرا شو أنا راديو انتي شو ري فلتني استوديو ناي راديو سري فلتني شو أبو حنت قالن كل تودد كل صنيحوني أراي سلام اليوم كموصخوم يوم أزغزاغن أصوو خابز موصخوم يتعصو بصوتنا موصخوم يملكه هو يتعصو اليوم صبحيتو مستمولسكو بصوتنا صنيحوي تناي غازيتا
ተሓማቲሉ ይጸኒሕኒ ሁሉ ግልብጥብጥ ያው አቢለሞ ድሕርታ ፍጻሜ አቶ ገብረ ብርሃን ሕጻብ እግርኻ ምስ ሰትየ ካብታ ፍጻሜ ድሕሪ ክንደይ ተራኺብኩም ሽዑ ድሕሪ ክልኒ ዚ ክብለካ ይክእልን እየ ሓደ ክልተ ሰለስተ ግዜ ግን ረኺበዮ ሕጂ ከም ናተይ ትዕዝብቲ አቶ ገብረ ብርሃን ብጣዕሚ ህዱእ ሰብ እዩ ኣይዛረብን ህዱእ ሰብ እዩ እቲ መጀመርያ ክረኽቦ ከለኹ ከምዚ ቅድሚ ሕጂ ዘይፈልጠኒ ስምዒት ይቡኒ ድሓር አቶ ገብረ ብርሃን ኣነ እኳ እየ ከምዚ ክምስበልኩ እወ ፈሊጠ ኣለዎ ኢሉኒ ድሕሪ ክንደይ ግዜ ከዓ ካልኣይ ግዜ ክረኽቦ ከለኹ ተመሳሳሊ ካብኡ እቲ ባህሪኡ እንታይ ምዃኑ ተረዲኡና ኣነ ናይ አቶ ገብረ ብርሃን ህዱእ እዩ ከምዚ ስምዒቱ ቀልጢፉ ዝገልጽ ሰብ ኣይኮነን ህዱእ እዩ ብዙሕ ኣይዛረብን እዩ ኣነ እቶም ምስኡ ዘለዎ ዝያዳ ይፈልጥዎ ግን ናተይ ትዕዝብቲ ከምኡ እዩ ከምኡ ስለ ዝኾነ ሕጂ ሓንሳብ ገጊዩኒ ኢለ ሓስብ ሞ ከምዘይገገየኒ ምስ ነገረኒ ባጋ ባህሪኡ እዩ ኢለ ሸተ ትብል ኣዝዩ ዝገርም ፍጻሜታት እዩ እሞ ኣብዚ ናይ ሎሚ ዘለዓልናዮ ትሕዝቶ እናጠቓለልና እውን ንኸይድ ኣለና ተጋዳላይ ይትባረኽ ሃብተ ጊዮርጊስ ቁሩብ ብዝኽሪ ክንመልሰካ ሕጂ እውን ኣብታ ስምዒት ኢና ክንምለስ እቲ ናይ ሽዑ ዝነበረ ናይ ህዝቢ ኤርትራ ኩቱር ፈንጠዝያዊ ሓጎስ እቲ ናይ ሽዑ መንእሰይ ዝነበረ ዝገልፁ ዝነበረ ሓጎሱ ሃንቀውታ ዘመናት እዩ ተጋሂዱ ሽዑ ንባዕልኻ እውን ኣብቲ ስምዒት እንዳእተኻ ናይ ሽዑ ንእስነትካ እውን ኣብ ግምት እናእተኻ ምስ ኩንነት ኤርትራን ዝሓለፈቶ ምስ ገደላት ናይ ታሪክ እውን እናገናዘብካን እንታይ ክትብል ትደሊ ምስ ዝገጣም እዚ ነቲ ስምዒቲ ኣነ እየ ዝብል ፀሓፋይ ኣነ እየ ዝብል ፀሓፋይ ብፅሑፍ ክገልፆ ይክእልኒ ቪድዮ ጥራሕ ክገልፆ ዝኽእል ከምኡ ዓይነት ስምዒት ክትገልፆ ኣይትኽእልንኻ ፈፂምካ ኣይትኽእልንኻ ከተማራስሖ እንተዘይኮይኑ ብፅሑፍ ንዕኡ ክገልፅ ኢሉ ዝብገስ ፀሓፋይ ኣነ ከተማራስሖ ኢኻ ጠጠው ኣብል እምበልኮ ክገልፆ ይክእልኒ ናይ አቶ ገብረ ብርሃን እንዳሕሰቦ አቶ ገብረ ብርሃን ክንዲዛ ዓመታት ተጸብዩ እታ ሸዓ ንሱ እንታይ ሽሙ ዝኣተወላ መብፅዓ ዝኣተወላ ክትፍፀም ምዃና ፈሊጡ እዚ ሓላፍነት ናይተን ገንዘብ ተሸኪሙ ሒዝዎ እምበር አቶ ገብረ ብርሃን ከምቢተይ ክዕንድር መግለፂ ዘይብሉ ምንቅስቃስ ክገብር ንቡር እዩ ከምኡ ነይሩ መንግስቲ ህዝቢ ኤርትራ መግለፂ እዩ ክትገልፆ ኣይትኽእልና ስጉነተን 50 ሚልዮን ዝግመታ ገንዘቡን ክዕቅበን ተጓዩ ፈንጠዝያ ሓጎስ ተሓሊሉ ሓላፍነት ዝብለካ እንታይ ድዩ እሱ እኮ እዩ ንሱ ሓላፍነት ተሸኪሙ እዩ ኣብ ኣጠጠው ኢሉ እምበሪ ከምቲ ህዝቢ ኣብኡ ዝነበረ ክዕንድርን ክዘልልን እንታይ ሽሙ ክገብር እዚ ንሱ ገይሩ ሓጎሱ ክገልፆ ኣይክእልኒ መግለፂ ክትገልፆ ኣይትኽእልና ብፅሑፍ ክትገልፆ ኣይትኽእልና ተጋዳላይ ይትባረኽ ኩሉና ኣብዚ ዘለና ንኣብነት ካባና ጀሚርካ ናይ ዝኾነ ይኹን ኣካል ሕፃብ እግሪ ሰቲኹ ሕፃብ እግሪ ስተይ እንተንበሃል ነፍሲ ወከፍና ዝትንክፈና ስምዒት ኣሎ ግን አቶ ገብረ ብርሃን ሕፃብ እግሪ ሰትዩ ነዚ ብኸመይ ካ ክትገልፆ ነዚ ዕምቆት ናይ ፍጻሜ ብኸመይ ትገልፆ ሃንቀውታ ናጽነት አቶ ገብረ ብርሃን
عميق هانقوتا ناي ناصنت نيرو كساب حساب اجري ناي حاده شدشت شوعات معالتي ماي زيت حاصبه صب شندا أفسيسهم كمز غيرهم قاقا كبلو بزيك هانقوتا ناي ناصنت كاله تبلو تخيل يلا هانقوتا ناصنت يقوم غيرهم حزب ኤርትራ ሙሉኦም አንቀውታ ናጽነት ይቆም ገይሩ ብዙ ዘይተጻፈ ብዙ ዘይተገልጸ ከምኡ ዝኣመሰለ ነገራት ኣሎ ኣብቀቀዙ ኣዝዩ ዝገርም ፍጻሜታት ናይ ታሪክ እዩ እሞ ምስቲ ኩሉ ዘለካ ኩነታት ጥዕናኻ ኣብ ገዛኻ መፂና እውን ነውሒ ዝበለ ሰዓታት እውን ሒዝናካ ኣለና እሞ ኣብ ምጥቕላል እንታይ ኻ ክትብል ትኽእል ወይ ትደሊ ምስ ተላዒሉ ዘሎ ዛዕባን ምስ ህዝቢ ኤርትራ እውን ብድሕሪ ዝተናውሐ ቃልሲ ሕሩያት ብምክፋል ዝተጓናፀፎ ናጽነቱን እውን ኣብ ግምት እናእተኻ ቅያታት እንደኹም ትብሉ ዘለኹም ቅያታት ናይ ህዝቢ ኤርትራ መወዳእታ ይብሉን መን እዮም ነዚ ቅያታት እዚ ናብ ብርሃን ዘውፅዎ ከዓ ጋዜጠኛታት ጸሓፍቲ ስነ ጥበበኛታት እዮም ኩሎም እዚኦም ከይደቀሱ ክሰርሑ እላቡ ኣዝና ነመስግን ተጋዳላይ ይትባረኽ ሃብተ ጊዮርጊስ ናይ ሎሚ ዕዱምና ኮይንካ ምስቲ 91 ዝነበረ ውዑይ ፍጻሜታት ናይ ሓጎስን ፈንጠዝያን ናይ ናጽነት ዝነበረ ምስታ ፍልይቲ ፍጻሜናትኩም ናይ ኣቶ ገብረ ብርሃን እውን ዘዕለልካና ነመስግን ግን ኩሉ ሰማዕትና ኩሎም ተኸታተልትና እውን ዝጽበይዎ ነጥብ እንታይ ኣሎ ድሕሪ እዚ ኩሉ መስገደላት ታሪክ ሓሊፉ ኣብዚ እዋን እዚ ተጋዳላይ ይትባረኽ ኣብ ስድራ ቤታዊ ኩነቱ መፂና እንታይ ይመስል ብኾንደይ ኮይኑ ዝብል ሳይ እውን ዘይተርፍ ነገር ኣሎ እሞ ኣብ ብኾንደይ ኻ ኣብዚ እዋን እዚ ብኡ ነጠቓልሎ መወዳእታ ኣቦ ሰለስተ ቆልዑ ክልተ ጓልን ሓደ ወድን መኹረይ ጓል 10 ዓመት እያ እቶም ካልኦት ትሕቲኣ እዮም ኩሎም እዚኦም ውሉዳትካ እውን ፍረ ናጽነት እዮም ድሕሪ ናጽነት ዝፈረዮም ብመንፅርቲ ዕድሚኦም ጠቕሰልና ፀናሕካ እሞ ተጋዳላይ ይትባረኽ ሃብተ ጊዮርጊስ ደጊምና ደጋጊምና ብስም ኩሎም ተኸታተልትና ልዑል ክብሪ ዘለና ኣዝና ኢና ነመስግነካ ብግሉጽ መንፈስ ነቲ ሽዑ ዘጋጠመ ፍጻሜታት እውን ብምዕላልካ ዕጉባት ኢና ደጊምና ዘጋጊምና ኣዝና ነመስግነካ ባርከት ዝኸበርክንን ተኸታተልትና ከም መቐፀልታ ናይቲ ዝሓለፈ ሰሙን ኣቶ ገብረ ብርሃን ዘዕለለና ሕጻብ እግሪ ተጋዳላይ ዝሰትየ እቲ ሕጻብ እግሪ ዝሰትየ ኸዎ ተጋዳላይ ድማ ተጋዳላይ ይትባረኽ ሃብተ ጊዮርጊስ ዝበሃል ኢልና ከም መብፃዕና ድማ ነቲ ታሪክ መላግቦ መታን ከልዎ ሎሚ እውን ምስ ተጋዳላይ ይትባረኽ ሃብተ ጊዮርጊስ ነቲ ሕጻብ እግሩ ዘስተየ ምስኡ ኢና ዕላል ከነካይድ ፀኒሖም ትከታተልዎ ፅናዕኹም በዚ ድማ ዕላልና ንዛዝም ከሳብ ኣብ ዝመፅእ እዋን ብካልእ ትሕዝቶ እንራኸብ ኣብዚ ዘለናዮ ሰላም ዝተፈነቐነ ንኩልና ብምምናይ ንስተናበት መሳኻትኩም ፀናሕና ብምድላውን ብምቕራብን ዝመደብ ዮናስ ኣብርሃም እየ ምስ ሰኣልተይ ፊት ንፊተይ ዘሎ ሰኣላይና ሚካኤል ህዝቅያስ ብየማነይ ጎነይ ዘሎ ካልኣይ ሰኣላይና ድማ ሓድጊ ተስፋ ሚካኤል እዩ ክሳብ ከምሎም ብካልእ ፍልይ ዝበለ ትሕዝቶ ንራኸብ ኣብዚ ዘለናዮ ሰላም ዝተፈነቐነ ንኩልና